السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں محمد عدنان اور تساں ݙیہدے میرا یوٹیوب چینل کلاب ٹیم۔ امید کرینداں اللہ دے کرم نال، اللہ دے فضل نال میں وی ٹھیک ہاں اور تساں وی ٹھیک ہوسو۔ سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے کرینے ویڈیو سٹارٹ۔ دوستو، اڄ دی ویڈیو ہک بڑی سیریس ہے، کیونکہ ٹائم تھیندا پئے پوری 10 دا، میں ویڈیو سٹارٹ کیتی ہے۔ میں اس ٹائم ٻیٹھاں مسجد دے اندر، تے میں نماز پڑھی، میں نفل پڑھی ہے۔ تاں ویڈیو سیریس اے ہے، جیویں کہ تہاکوں ہر مسلمان کوں پتہ ہے، اڄ 10 محرم دی رات ہے۔ تاں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے، انہاں دے 10 دے ݙینہہ کوں شہادت تھئی ہے۔ کیونکہ حضرت امام حسین، حضرت حسن، امام قاسم، غازی عباس، 72 تن پورا انہاں نے شہید کروایا، کیونکہ ہک ساݙے واسطے دین دی خاطر، کیونکہ او تاں جنت دے مالک ہن، انہاں کوں کیا پریشانی ہے، اپݨے آپ کوں ذبح کروائے نے، شہادت تھین، کیونکہ اساں لوگاں واسطے۔ ساکوں تاں بے مفتا دین ملے، بے مفتا، نہ پیسے نال، نہ کوئی محنت نال، بے مفتا دین ملے ساکوں۔ کیونکہ ول وی اساں ہک اوں لحاظ نال اساں انہیں دی، جیویں سانحہ تے اساں او سانحہ کوں نسے منیندے، کیونکہ اکثر لوگ ہن جیڑھا ایں چیز دے قائل کائنی۔ تاں کیونکہ جیڑھا سانحہ کوں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے 72 تن امام حسین نے قربان کروایا ہئی۔ اللہ سئیں کوں ولا وی امام حسین آکھیا، اے اللہ کیا منگدیں، ٻیا کیا ہوئے، ٻیا منگ، ٻے منگ، ٻے منگ۔ اللہ سئیں آکھے، کیونکہ اللہ سئیں بڑا خوش تھئے اوں تے، امام حسین تے، کیونکہ امام حسین نے 6 مہینے دا ٻال علی اصغر او شہید کروائے۔ اوں پورے اپݨا خاندان، اپݨی گردن وی کٹوائی، صرف کیندی خاطر؟ ساݙی خاطر۔ اکمل بھائی ٻیٹھے، ایندے کول حال وال کریسوں امام حسین دے بارے۔ جی السلام علیکم۔ اکمل بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اور طبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ ہو؟ بالکل فٹ۔ اور خیر خیریت ہے؟ اکمل بھائی، اساں کس جگہ تے ٻیٹھے ہیں؟ مسجد وچ۔ اچھا، کوئی واقعہ سݨیسو حضرت امام حسین دے بارے، کوئی واقعہ ایویں چھوٹا جیہا کوئی سݨا ݙیوا۔ جی اکمل بھائی، ݙسا ݙیسو، کیونکہ اے رات بڑی قیمتی رات ہے امام حسین دے بارے۔ بس چاہیدا ہے ہر مسلمان کوں کہ ایں رات عبادت کرن، نفل عبادت کرن، تاکہ ذکر و اذکار کرن۔ اور جس ٹائم حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، مقصد ہے کہ انہیں اتنا بے حد پورے خاندان دی قربانی ݙتی نے، اوندے باوجود ہی جس ٹائم مقصد ہے کہ او بالکل زخمی ہن، تو اوں ٹائم we او سجدے دی حالت دے وچ ہن، تو انہوں نے اے ہک اسلام اور لوکیں واسطے ہک پیغام ݙتے کہ کہیں وی مشکل وچ ہووو، کہیں ہی تکلیف وچ ہووو، تاکہ نماز کوں نہ چھوڑو۔ بالکل۔ سب توں پہلے ہے کہ اول فرض انسان واسطے نماز۔ نماز ہر حالت وچ ادا کرو، ایندے وچ کوئی معافی کائنی۔ اے ݙیکھو نا کہ اساں تھوڑے جے بیمار تھیندے ہیں، علیل تھی ویندے ہیں، اساں نماز پڑھݨ چھوڑ ݙیندے ہیں۔ تو او مقصد ہے کہ انہاں دے جسم دا کوئی ایسا کونا کائنا ہئی جتھاں کہ زخم دے نشان نہ ہوون یا انہیں کوں تیر نہ لڳے ہن۔ اوندے باوجود ہی انہیں اللہ تعالیٰ کوں راضی کرݨ کیتے سجدے دی حالت وچ ہن، تاکہ اوں ٹائم شمر نے انہیں دا سر قلم کیتا ہئی۔ تاکہ اے کہ ہک انسانیت واسطے پیغام ہئی، تاکہ او سب کوں ݙسا ڳئن، تاکہ او مقصد ہے کہ دین دی خاطر انہیں سب کجھ کیتے، تاکہ اساں تاں کوئی قربانیاں نہیں ݙتیاں۔ اساں لوگوں کوں بے مفتا دین مل ڳئے، اور اڄ اساں لوگ ہیں کہ انہاں دے بارے پتہ نہیں کیا تے کیا گستاخیاں کریندے ہیں۔ ناشکرے انسان ہیں اساں لوگ، اور انہوں نے سب کجھ گنوا ݙتے۔ اپݨے 6 مہینے دا ٻال ہئی امام اصغر، لیکن انہوں نے ولا ہی اللہ تعالیٰ دی کوئی ایہا نہیں کیتی کہ کوئی انہیں دل وچ ایہا نہیں کیتی کہ اللہ تعالیٰ اتنا امتحان گھندا پئے، کیوں گھندا پئے، لیکن ول وی اللہ دی رضا تے راضی ہن۔ تاں ساکوں وی چاہیدا ہے کہ اساں کئی مشکل حالات آون تاں اللہ تعالیٰ دا شکر ادا کروں، تاکہ جیڑھے حال وچ اللہ تعالیٰ رکھے، او حال اچھا ہے بس۔ بالکل۔ ہر مسلمان کوں اے چیز چاہیدا ہے کہ ایں رات عبادت کرے، نفل عبادت کرے، ذکر اذکار کرے، درود شریف پڑھو، جو وی تہاݙے کنے تھیوے عبادت کرو، لازمی ہے۔ اچھا اکمل بھائی، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا جیڑھے سر مبارک قلم کیتا ہئی جئیں یزید، تاں اوندی بیوی مسلمان ہئی نا، اوندی بیوی نہ مسلمان ہئی تے او پنجتن پاک دی حب دار ہئی۔ تے اوں یزید ہے کہ میں گھر چا تے ویندا پیاں اے امام حسین دا سر، تے میں کتھاں رکھساں؟ اوں آخر جیویں سر مبارک تندور دے اندر رکھیا، تے اوندی بیوی تہجد واسطے اٹھی، ایویں نا، اوندی بیوی تہجد واسطے اٹھی تے اوں ݙٹھا تندور دے وچوں لائٹاں آندیاں پئین اسمان دے طرف۔ تے اوں آکھیا شاید چنگاری ہے یا بھا، مثال رات کوں جیویں روٹی لئی ہے، اوندے طرفوں کوئی چنگاری یا بھا ٻلدی پئی ہے۔ جیویں اوں ݙٹھے تاں آپ امام حسین دا سر مبارک ہے۔ تاں ول کیونکہ امام حسین نے سر سانگ دے اتے بھرے بازار دے وچ انہیں دا سر سانگ تے آئی، ٹھیک ہے نا۔ انہیں ولائی وی یاسین سورت، سورت ملک دا انہیں پڑھے، تاں ولائی وی انہیں ہک دین دی کوئی کسر نہیں چھوڑی۔ مثال انہیں دین دے پچھوں ہر شے انہیں قربان کیتی، ہر شے، یا سمندر، پاݨی، جو وی چیز ہے انہیں دے ماتحت ہے۔ پاݨی انہیں دے ماتحت، ہر شے ماتحت ہے۔ جنگل دے شیر او ماتحت ہن۔ انہیں دا کوئی کیا پریشانی ہے؟ 18 سال دا علی اکبر، ہیں، علی اکبر دولہا، انہیں او قربان کیتے۔ اے سمجھ، اساں لوگ ول وی انہاں دے خلاف، انہاں دے فیملی دے خلاف، انہاں بیبیاں دے خلاف ٻہوں برا آہدے ہیں، کیونکہ بی بی فاطمۃ الزہرا دا ہک وال ظاہر تھیا تے سورج نہ ابھریا ہے، ایویں نا؟ تے اساں لوگ پتہ نہیں انہیں کیا تے کیا بیبیاں دے بارے آہدے ہیں، اے غلط ہے۔ تاں انشاءاللہ میں دعا کریساں، اللہ پاک امام حسین پنجتن پاک دے صدقے ساݙی نماز قبول کرے اور ساکوں پنج وقت دی نماز پڑھݨ توفیق عطا فرماوے۔ اور جتھاں وی امام حسین دا ذکر تھیندا پئے، اللہ پاک او جگہ محفوظ کرے، کیونکہ ہر جگہ کوئی کیویں، کوئی کیویں۔ تاں انشاءاللہ میں اپیل کریساں، ویڈیو پوری واچ کریسو۔ تاں ایں رات اچ، اے جیڑھا کل دا ݙینہہ ہے، روزہ رکھݨا چاہیدا ہے، نماز پڑھݨی چاہیدی۔ اونویں تاں نماز پڑھو پنج وقت ہے، روزے وی رکھو، کیونکہ اللہ پاک نے خود فرمائے، جیڑھا اے روزہ 10 دے ݙینہہ کوں رکھیسی اور ماہ رمضان جتنا، کیونکہ میں اے 10 دے ݙینہہ کوں جیڑھا روزہ رکھدے نا، پتہ نہیں اللہ پاک کتنا ہک اوندے درجے بلند کریندے۔ آئی سمجھ؟ تاں لوگ تاں آہدن روزہ رکھݨ 10 محرم کوں جائز کینی، کیونکہ امام حسین کوں روزہ ہا۔ 10 محرم کوں امام حسین کوں روزہ ہا۔ آئی سمجھ؟ اساں لوگ کھاندے پیندے ہیں، پتہ نہیں کیا کیا کریندے ہیں، ناجائز، غلط ہے، کیونکہ روزہ رکھݨا چاہیدا ہے۔ تاں کیونکہ بڑیاں انہیں قربانیاں ݙتیاں نے، بڑیاں، ہک ساݙے واسطے۔ تاں انشاءاللہ ویڈیو اچھی لڳے، ویڈیو پوری واچ کریسو اور ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تاں میں دعا دے گو رہساں، اللہ پاک ہر مسلمان کوں، آپ حضور پاک دے صدقے، امام حسین دے صدقے، ہر مسلمان کوں، جیڑھے بے اولاد ہن، اللہ پاک انہیں کوں اولاد نصیب عطا فرماوے، اور جیڑھے بیمار ہن، اللہ پاک انہاں کوں انہاں دی بیماری دور عطا فرماوے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ملسوں، جب تک کے لیے اللہ حافظ، اللہ پاک خوش تے آباد رکھے، مہربانی، اللہ حافظ۔